ذالک کذالک حقت کلمات نہیں ربی پھر پڑھے کذالک، کذالک حقت کلمات میم کو لمبا نہیں کریں گے، کلمات كذلك حقت كلمات ربك على الذين فسقوا أنهم لا يؤمنون قل هل من شركائكم کیا لفظ ہے؟ قل هل من شركائكم شرکا پڑھ رہے واقعی کو جب شرکا قل هل من شركائكم من يبدأ الخلق ثم ایک منٹ گننا کریں گے، قل هل من شرکائکم من یبدأ الخلق، قل هل من شركائكم من يبدأ الخلق ثم يعيده قل الله کیا لفظ ہے؟ قل الله يبدأ الخلق ثم يعيده وأنى تؤفكون قل هل من کیا شركائكم لفظ ہے؟ قل هل من شركائكم دیکھ ایک منٹ، اس پہ ہم تھوڑا سا خود ہی غور کریں، یہ لفظ ہے قل هل من شركائكم من يهدي إلى الحق قل لله يهدي للحق اچھا أفمن قاف پہ شد باقی رہے گی نا، للحق للحق أفمن يهدي إلى الحق أحق أن يتبع أمن لا يهدي إلا نہیں یہ تو بڑے ام اللہ آگے کیا رکھتے ہیں؟ أمن لا يهدي یہدی نہیں ہے، يهدي نہیں دال کے اوپر شد ہے، یہدی أمن لا يهدي یہدی إلا آگے مد بھی اوپر یہدی يهدي إلا أن يهدى فما لكم كيف تحكمون. ہاں جی ماشاء اللہ.